سلام البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ كنتمنى تكونوا بخير. اليوم راني عند حماتي على داكشي ديكوراسيون مبدله. راني مع مراد. Bonjour aux chômeurs et bonsoir aux travailleurs. Ça j'ai volé de quelqu'un, c'est pas non. bon اوكي. المهم البنات اليوم جينا معكم بواحد نوفو فيديو نوفيل فيديو بلوتو مع الشركه ديال لانمودو قلت لهم لانمودو. المهم هاد الشركه هادي درنا معها كولابوراسيون، صيفطاتنا هاد لاباراي هادي اللي كتشوفوها بحال هكا. وان توكا C'est un système de vision nocturne pour les voitures, c'est-à-dire c'est un truc qu'on pose sur le tableau de bord et c'est un écran et ça permet la nuit en fait quand il fait noir, on voit dans ça mieux qu'avec avec les phares ou voilà, donc ça permet de mieux voir et d'éviter les accidents et tout ça. فوالا انا نسبليكي البنات اللي ما كيفهموش الفرنسيه. هاد لاباري هادي كتحطيها في ديك فوق الطوموبيل فين كاين عندك لابارتاي هيدا فين تشوفي الطريق. هذا كيخليك سوا الا شديتي الطريق سافرتي دابا راه عليه يقرب الصيف صراحه زوينه بزاف للناس الرجال ولا النساء اللي كيسوقوا في الطريق ملي كيسافروا للمغرب ولا الجزائر ولا المهم كيمشيو في الطوموبيل. الوغ سا بيرميت بالليل كتشوفي مزيان، كتشوفي بحال هكا بحال بالنهار، حيت كتشوفوا بالليل ملي كنمشيو بلي فاغ ولا بالضو عادي ما تقدريش تشوفي كلشي. صافي هادشي اللي قلت لكم اللي قال لكم البنات. المهم كيبيرميتي لك انك تشوفي مزيان بالليل وما ديريش زعما كتشوفوا حنا ملي كنسوقوا بالليل شويه كيكون مظلم الحال واخا ديري لي فاغ ولا ما كتكونسونطريش مزيان. هذا راه كيكون بانطايه ديال واسعه بحال هكا كتشوفي مزيان الطريق بحال اللي راكي في الصباح. هذا اللي زوين صراحه بزاف الناس اللي كياخذوا لي كيلومتر بزاف ياك. Voilà, donc on va l'ouvrir. Oui, donc pour information, c'est un écran 1080p Full HD. C'est un écran de 8,2 pouces. Donc c'est vraiment large quoi. Donc pas au petit. C'est comme ça, c'est comme iPhone. عندكم نهرس شي عجب. وي تواتير دونبا خاصو جوج الناس. واو بيان امبالي ديجا كيصيفطوهم لكم زعما داير لومبالاج ديالو مزيان. Il y a quoi tout ça? Donc ça c'est le truc qu'on pose sur le tableau de bord. Ah oui. Et c'est sur ça que ça va se coller. Ça en fait ça se colle sur le tableau de bord. Ah oui, il est là. Voilà, ça se colle dessus. Et c'est sur ça qu'on pose le truc. D'accord, ça c'est الدفتر ديالو. Voilà. وكيف كيمشي attends. تقنت miroir. Il y a deux solutions, sinon on peut l'accrocher aussi. نقدروا نديرو في الجاج بحال هكا. On peut l'accrocher au pare-brise. C'est mieux comme ça non? Au lieu de faire هيدا في الكوتي c'est mieux تشوفي directement en bas. الفوق. Là. Bah oui, parce que si on le pose ici toujours. Non, moi je trouve c'est mieux sur le tableau de bord. Ah bon? Moi je trouve comme ça mieux. Ça dépend كل واحد على بنت. Donc l'écran il est comme ça. Ouais, il est large. Ah, il est large. شوف كيبان لكم تما. Non mais sérieusement, vous allez rigoler كاين هنا واحد النورس ديال صام شاد لي التليفون. Regarde. Ah, il est large. كبير البنات دايره بحال المرايه. 8,2 pouces. C'est la taille de miroir quoi. Ouais, ça c'est la caméra. Voilà. Donc caméra vraiment spéciale hein, avec une grande palette de couleurs. Ça c'est des boutons. De toute façon après, je précise qu'après ça on va aller l'essayer en vrai. Là on est chez mes parents, c'est la nuit. On va revenir à la maison et on va l'essayer sur la route pour vous montrer comment c'est dans voilà هكاك حسين غادي نجربوها ملي نكونوا ماشيين للدار. دابا راه 11 الليل ديجا. غادي نجربوها لكم وغادي تشوفوا كومون سا مارش وكيفاش كتبين. حتى حنا دابا كنعرفوا بلي كتبين بحال هكا مي اون فيغا نشوفوا بالليل كيف كتبين تشوفوا معنا كلشي. Donc on a ici مزيان صايبوا لهم كل حاجه مبروتيجيه مزيان. Voilà, on a ça donc. Ça c'est pour l'accrocher au pare-brise. هنايا في هاد اللعيبه. Voilà. Et on a la prise. Donc ça en fait il se branche sur la prise allume-cigare de la voiture. ديك اللعيبه اللي كنشعلوا فيها ديك البريكي ولا اللي كنديروا فيه ديك اليوسبيات وهذا ما فين كيتشعل. هذا اللي كيمشي فيه هذا. Donc on a ça j'imagine donc c'est pour le poser dessus. Le visser dessus et le poser sur le truc là qui se colle au tableau de bord. هذا اللي كيمشي فيه هو هذا. La prise allume-cigare. Voilà. وكيتوقف بحال هكا. إلا بغيتو توقفوه. On va voir comment ça se voit. صيفطوا معاه هذا. Un petit tournevis aussi. Ah, il est mignon ça. C'est pour visser sur ça, je pense. Oui, c'est pour ça, ouais.
Voilà, donc voilà, on a déballé, on se retrouve tout de suite sur la route pour voir ce que ça donne. فوالا غادي تلقاونا دابا غادي نشوفوها في الطوموبيل نجربوها ونوريو لكم ديك الساعه كيف غادي يبان حتى حنا نكتشفوا معكم كلشي او ميم طون. يلا بقاو معنا ما تمشيو فين. البنات احنا في الطوموبيل كيف كتشوفوا كلشي مظلم. غادي نبين لكم دابا كي كيبين هو. واو ها انتوما البنات شوفوا معايا هاد لاباغي هادي كتحمق انا حطيتها فوق الطوموبيل شو كي كيبين الشارع. Comme vous voyez là, c'est beaucoup plus éclairé que ce qu'on voit avec les feux. وشوفوا كي كيبان لينا حنا. فوالا. Voilà. T'as montré les deux? T'as montré Oui, les deux. Hein. Voilà. Regardez dehors. Il y a vraiment une différence. Il y a une différence. Ouais. Et qu'est-ce que je veux dire? عاد كيتنهز نشوفوا سينو عاد. Et j'ai oublié de dire un truc, c'était enfin deux choses. Déjà, la caméra elle permet de voir plus loin, beaucoup plus loin que notre champ de vision à nous. Et la deuxième chose, c'est qu'il y a un code promo qui vous permet d'économiser $50 si vous voulez l'acheter. Il est dans la description. Comment ça s'appelle? صندوق الوصف. قال لكم المهم اللي باغي يشري لاباغاي كاين واحد البروموسيون كود بروموسيون غادي نخليوه لكم في صندوق الوصف اللي كيخليك ينقصوا لك في الثمن زعما 50 اورو يعني عندك 50 اورو ما تخلصيهاش $50 فوالا. شوفوا معايا الشارع شحال مظلم شوفوا معايا هنايا شحال مضوي راه غير مع الطريق مراد كيسوق وانا كنتحرك في اليد ديالي. Bien sûr le lien pour l'acheter on l'a pas dit aussi mais bien sûr le lien est dans la description pour l'acheter. غادي تلقاو اللوليه ديالو في صندوق الوصف البنات كلشي المعلومات اي حاجه كنوريها لكم المعلومات ديالها غادي هو الفرق غادي تشوفوه هنا. فوالا لا ديفيرونس الفولفو ايسي شفتوا هنا مظلم شوفوا هنا كلشي كيبان لك الضو وهو كيشوف بلول وكيشوف حتى البو هنايا ما كنشوفوش البو كاع شفتوا. Donc franchement c'est bien pour ceux qui ont des problèmes de vue. اللي ما كيشوفش مزيان راه مخير يسوق ويشوف غير في لاباري. Ceux qui ont des problèmes de vue ça permet de voir beaucoup plus clair et beaucoup plus loin. Et après même ceux qui n'ont pas de problème de vue si vous faites ceux qui travaillent de nuit par exemple, ceux qui travaillent la nuit, qui font tout le temps des trajets la nuit, au bout d'un moment les yeux ils fatiguent et tout, franchement ça peut être très utile. شوفوا البنات في لاباري يشوفوا لا فيغيتي. Vous voyez la différence ou pas? ها شفتوا؟ Non mais c'est grave quand même. Il fait nuit en vrai. Tu vois? C'est fou hein. Ouais. J'adore l'appareil. Moi je vais l'utiliser même quand je sors la nuit. Hein. Quand je rentre de quelque chose ou ما عرفت كنكون بعض المرات على برا ومني كندخل هكا جو في ليسي كوم سا دو لا فواتور مني كندخل بعض المرات كنكون في شي بلاصه سينما شي لعيبه بعض المرات ملي كدوزي في هذا النوع د الشوارع بحال ديك المره كنت مع حماتي مراد ما كانش معايا وكنت معاها ودخلت وقيله للدار حتى لشي 10 ولا ما نعرف كندوز من هاد لوشومه وهاد لوشومه مظلم بزاف فريمون مظلم بزاف وكيطلب منك تمشي على 70 وما كتشوفيش بزاف. الوغ سي بيان دو لوتيليزي ميم في الشوارع العاديين. فريمون جادور لاباغاي توا. Ouais franchement. Ouais زوينه بزاف تستاهل والله الا تستاهل. كيبين لك بالابعاد. Pour ceux qui travaillent de nuit, qui font des trajets de nuit, ça doit être magnifique. Ouais. Moi si avant je l'avais celle-là تيلقاو غير لاكسيدا كون كاع ما درتش لاكسيدو ديالي الطوموبيل والله العظيم باسكو تشوف مزيان انا ديك الساعه ملي درت لاكسيدو جو فوا غيان. En tout cas c'est sûr et certain que ça doit éviter pas mal d'accidents déjà. فوالا كتبين لك بزاف كتبين لك جوج الشوارع تطفنين الشوارع تطف مليح كتبين مزيان البنات. المهم يا غيان هادي صراحه اللي انتريسي لهاد لاباغاي زوينه بزاف لسلامه الصحه ديالنا السلامه ديالنا في الطريق. كيف كتشوفوا فرنسا راه مظلمه في الشوارع د لوطوغوت والناس اللي كيخدموا او الناس اللي كيشدوا طريق بعيده باش يمشيو يخدموا شوفوا واخا يا ربي تكون هي من هنا الاورجوفال فين كنت خدامه انا بالليل يعني بالليل شويه صعيبه نقول لكم الصراحه كنت كنخرج مع 10:30 ولا 11 كانت كتجيني صعيبه كلشي مظلم دستي على ناسيونال مظلمه دستي على لوطوغوت مظلمه يعني صراحه بوغ تروفي ناباغاي بحال هادي راه بنادم يدفع فيها شويه د الفلوس سي ميو يصار بحياته كامله. والله العظيم انا عجبتني فريمون اكثر من بزاف. جو في الغاردي ايسي جادور. On n'a pas parlé du prix donc il est à $500 et avec le code promo donc ça revient à $450. Et apparemment donc c'est beaucoup moins cher que si tu le prends en option dans une voiture parce qu'il y a des voitures qui ont ça intégré en option.
Et ces options, normalement, elles valent apparemment dans les $2000 et tout. Donc c'est beaucoup moins cher. اه وي $2000 لي فواتور. قال لكم المهم بالنسبه للبنات اللي ما فهموش توجور كنكسبليك لهم، قال لكم باللي راه هي بالثمن ديال $500 نورمالمون، هي 500 ديال الاورو نقولوا حنا، ونقصوا نقصوا لكم مع داك الكود برومو اللي غادي تدخلوه تلقاوه في صندوق الوصف، ناقص $50، 50 اورو نقولوا. وهاد لاباراي هادي راها رخيصه بزاف. قال لكم بالمقارنه مع ملي كتمشيو كتاخذوا طوموبيله وفيها ديجا هاد لاباراي كتقام عليكم بديك 2 مليون هكاك، يعني 2000 ولا 1500. المهم راه دابا رخيصه بزاف. انا راه كي كتبين الشوارع حتى الديور كيبانوا لك. ايوا انا كندير هنا زليق فوالا. شوفوا لا فيغيتي ها، انايا راه سي لا ماجي ها. شوفوا دخلوا والله العظيم. Ça c'est la magie noire ça. Ça c'est la magie noire. مع لاكس هادي لاباغي هادي ولا فيغيتي. فوالا البنات صافي حنا ورينا لكم ديك لاباراي. المهم فريمون زوينه بزاف، البنات عجبتني بزاف. انا دابا كنشوف فيها عرفتو كيبين لكم الشارع زعما فريمون تقدري تشوفي الطوموبيلات شنو فيهم من داخل، غير من قوه صافيه بزاف. فريمون لي فوت لي ضرابين طوموبيل تمضهم. شوفوا ما غاديش يبان لكم الضرابي ديال واحد الطوموبيله كحله كيبانوا، مي سي فريمون زوينه. وما عمر كنصحاب لي كاينه شي لاباغي بحال هادي، سينو كنت غادي ناخذها شحال هادي ولو كان نكون ايفيتيت لاكسيدو ديالي. هي صراحه كانت في المكتب، ولكن كنقولوا ديما لو كان ما وقعش وانتو كان بغيت نبارطاجيها معكم، عجبت لكم راه سي بيان بور السلامه ديالكم. سورتو كيف قلت لكم لي فاكونس ملي كتاخذوا طوموبيل اللي كيسافروا بالليل، اللي بزاف د الحاجات الخدمه بزاف ماشي واخا تكوني كتشوفي مزيان دي فوا كتكوني عيانه من الخدمه كتعيي، كتبقاي غير تبقى ديري هكا كتبقاي تحلي عينك باش ما يديكش النعاس. هذيك ستبيرميت انك تشوفي مزيان حيت فيها الضوء كيضرب لك في عينك باش هذاك الساعه كتشوفي مزيان كتفيقي معاها مزيان. وانتو صافي هذا هي فهاد لا فيديو. كنتمنى يكون عجب لكم وكنتمنى انكم تكونوا استفدتوا منه. يعني هذا بغيت نبارطاجي معكم باش تستافدوا ان شاء الله. والا عجبت لكم بعدا تلقاو ليا في صندوق الوصف وكل شيء راه في لا باغ دونفو، حتى ديك 50 اورو ديال الكود ديال $50 اللي غادي تلقاوه في صندوق الوصف. نيزيتي با تستعملوه باش هكا تربحوا بعدا $50 تقام عليكم ب 450 au lieu de 500. Voilà Mourad, une dernière parole. Bah non. parole 12 الليل والله الا 12 و20 عام. يلا الحبيبات ديالي نقول لكم بوسه ليكم كبيره. نشوفكم في الفيديو الجايه اللي تكون فيديو ديالي سبيسياليتي ديالي، راكم عارفين المهم فيديو ديالي لي فلوغ ولا داكشي اللي كندير. وصافي نقول لكم نشوفكم ان شاء الله فيديو جايه. عليكم بسلامه.